उम्मती के लिए उम्र भर अल्लाह अल्लाह अश्क अपना बहाए नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम। उम्मती के लिए उम्मती के लिए उम्मती के लिए उम्मती के लिए। एक बार सवाल फिर आपकी खिदमत में जवाब देने के लिए तैयार हैं। सवाल है, मेघालय की राजधानी क्या है? मेघालय की राजधानी का नाम बताइए। शिलांग है। बच्ची ने जवाब दिया है कि मेघालय की राजधानी शिलांग है। नाम है रमला बिनते मोहम्मद माजिद। जवाब सही है। बच्ची आए वो अपना इनाम ले जाए। बच्ची को 100 रुपये का और इनाम मिला है। माशाअल्लाह, बहुत खूब। माशाअल्लाह, इनामात की बारिश हो रही है। आप भी तैयार होकर आइए। अभी सवालात की एक लंबी फहरिस्त मौजूद है। इंशाअल्लाह आप हजरात के सवालात आप हजरात पे गुशगुजार किए जाएंगे वक्तन फवक्तन। चलिए वो प्रोग्राम को आगे बढ़ाओ। क़ाल अल्लाहु तआला फ़ी किताबिल अज़ीम इन्ना अंज़लनाहु क़ुरआनन अरबिय्यन अय्युहल मोहम्मद ज़ैद सल्लमू 100 रुपये का इनाम उनको मिला है। वहाँ और लेके चले। मोहम्मद ज़ैद सल्लमू, जिन्होंने अभी तकलीफ की है, छोटा बच्चा था। अय्युहल मुस्तमिऊन कमा अंतुम तअलमून जय्यदा अन्न अल-लुग़त अल-अरबिय्या तफूक़ु अला साइरिल लुग़ात लिअन्नहा हिय लुग़तुल क़ुरआन व लुग़तुल हदीस व लुग़तु अहलिल जिनान व लुग़तु अहलिल क़ुबूर व लुग़तु नबिय्यिना मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम। फल्तमिस मिन फ़ज़ीलतिश शैख़ मुहम्मद हाशिम हफ़िज़हुल्लाह अन युल्क़ियल्लाहु अला बिर्रिल वालिदैन अमामल मुस्तमीन बिल लुग़तिल अरबिय्या फ़लियतफ़ज़्ज़ल मशकूरा। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लज़ी अमरा इबादहु बिल इहसानि इलल आबाइ वल उम्महाति क़ाइला व बिल वालिदैनि इहसाना वस्सलातु वस्सलामु अलन नबिय्यिल करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम الذي فضل درجة الأمهات على الآباء وعلى آله الأوفياء وأصحابه الأجلاء ومن امتثل أمرهم إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. وقال جل وعلا في موطن آخر: إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. اعلموا أن الله تعالى
قرن بين ذكر الشرك والإحسان إلى الأبوين في كتابه الباقي إلى يوم القرار، فقال في سورة الأنعام: ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا. هذا الاقتران تعكس مدى تقدير حكم الله الجليل الجبار، ويكشف القناع عن هذه الحقيقة الناصعة بشكل ملموس، بأن المرء يلزمه أن يهتم بالإحسان إلى أبويه، مثلما يهتم بالإقبال على توحيد الله تعالى في ذاته وصفاته في جميع الأحيان، الذي هو يحيي ويميت، وإذا مرض أحد فهو يشفيه. أيها الإخوان، ولكن المجتمع البشري قد ابتعد عن هذه الأمور التي تؤدي إلى الحب والوداد والشوق إلى الجنة وإطاعة الرحمن، ولذلك فسد المجتمع الإنساني ودب إليه داء الأمم من قبلكم، وفشى فيه الظلم والعدوان والجور والاعتداء والفوضى واللادينية في البيت والخارج، وفي المسجد والخارج، وفي النوادي والحفلات، وفي المحافل والمجالس. وكذلك عباد الله تعالى، من المهم جدا أن تعتفوا بالغا بتلاوة القرآن الكريم الذي يعلمنا كل ما نحتاج إليه في حياتنا الفردية والاجتماعية، فإن القرآن يعلم: ووصينا الإنسان بوالديه حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. وفحوى هذه الآية الكريمة أن الله يأمر عباده بامتثال الشكر، لأن الله تعالى أفاض عليهم نعما كثيرة وآلاء جمة لا تحصى بعد ولا تنتهي بحد، وقال: وإن تعدوا نعمة الله لا تحصوها. كما يجب على المرء تقديم الشكر إلى والديه لأنهما حملا وهنا على وهن، رزية على رزية في صبا المرء، ولكن الصبي إذا كبر وبلغ سن الرشد نسي كل ما كان قد أحسن إليه والداه من احتمال الآلام والهموم والأحزان، ونسي كل ما قدم إليه من نعم كثيرة وآلاء جمة لإصلاحه وتربيته وصهره في بوتق الخلق الحسن وسير الصحابة الكرام. أيها الإخوان الكرام، مرة جاء صحابي إلى الرسول الخاتم صلى الله عليه وسلم وسأله: يا رسول الله، من أحق الناس بحسن صحابتي؟ فقال النبي الكريم صلى الله عليه وسلم: أمك. فيقول السائل: ثم من؟ فيقول: أمك. ثم يقول: ثم من؟ فيقول: أمك 3 مرات. ثم يقول: ثم من؟ فيقول: أبوك. هذا الحديث وتبادل التساؤلات والردود تعكس مدى تعديل الأم الحنونة وفضيلة درجتها على الأب الشفيق العطوف. أيها المسلمون الكرام، ولكن الأولاد والصبيان في العصر الحاضر يرغبون في الحضارة الغربية التي يتعلمونها من التلفاز والراديو والأفلام والأغاني، ولكنكم أنتم من أبناء الإسلام ودخلتم في حظيرتي وتلقيتم تعاليم الرسول الخاتم صلى الله عليه وسلم التي نزلت على قلبي، فيلزمكم أن تفكروا في أعمالكم وفي أنكم أين تذهبون، ولماذا جئتم إلى الدنيا، ولما قبلتم الإسلام، ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه. فانتهوا عن عقوق آبائكم وأمهاتكم، فإن نبيكم صلى الله عليه وسلم منع وحرم عقوق الوالدين. أخيرا أدعو الله لي ولكم أجمعين، وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.